سلامتنا نعكم خن أبرحقن قربان كينكم نفنونا أب مكتتال اتركبو زخبركم سمعتي دمت حفاش إيرترا كمي تمسيو نزعلت زتدالو زيناتا توشت انوطان حزنا لكم قريبنا لنا بأرئساتو كنفلم لعلوي لوخ إيرترا أديس أبابا أتيو أب زبا عن سبا أساس 6 هكتار يحرس الله حدقات تشكركرتن صعبينات النموجد جنا حيال سرحيت بيننا كم زلوت حبيرو أب نوزبا حجز نسدراسوات حجز تجيرو بريزيدنت ترامب نغوس يردانوسن أب قداي زبا ماكلاي مبرق زتوكره زتا أكيدوم إسرائيل أب كتما دمسكو متكعتي ميسايل أكايدا إسرائيل كاب نيكلوس أوسم من معكيت واتس روسيا تمحطينا ريبابليك كونغو أبال ودب أفريتن لأختن نداد خوينا زرزر زينا بمنستر قديات وصاي أتو عثمان صالحن أم مخارب بريزيدنت أتو يمان جبر أبن زقام العلوي لأخ إيرترا لو مسولس 20 سنة أب ساعات الدحر قطري أديس أبابا أتيو العلوي لأخ إيرترا أهجرام معرفة نفرتي بولي أبز بس حلو كدباي منستر فدرالاويت ريبابليك إثيوبيا دكتور أبي أحمدن منستر قديات وصاي دكتور ورقنه جبيهن زركبوهم العلوت سب السلطان منجسي وكلت هزبن كاروتن دموق أقبابلا جيرم لوم بريزيدنت إسياس أفورك بمهنات 20 سنة مع التسمعات إيرترا أبز اسمع مدرة وصاي كاب زمتات هزباو ركباتن زيناو مقببالن نهلو كنتات بقطان بعمقتن مانتي كنفلطن قصالو وطن سرح مانتي كندفن لوخ ناب أديس أبابا نبقس إينا كبل مقلاصو يذكر أب زبا عن سبا أسات 6 هكتار بزمناون بهلاون أجابا يحرس كم زلوا أب جنفر منستر حرشات زبا كإلى سنة أزرتي أتو يوناس أبراهام جليسو كابتي زت تقسمريت 55 ميتاويت نأكل 10 ميتاويت دمان تراتات مخانوز حبر أتو يوناس اتسترف فلون كال نايك أبقات أزرتن كم زرة أفليتو حرصت أب معك أب ماين حمدن كجبرو زت حنت فتات بتحد وجن زناب أزمرة أب كل كبابيتات بمهرامو كمون منستر حرشا بزعبا زنق أزرقتي مكيار أزرقتي عدة أزرقتي مكل خلبالعاتن حماماتن نحرصت كهوبوت أنحاء أسمرتات الدماء بتخالق حرصت دلونتن بقوانا أتصافيفهم محرصهم كجمهور كم زخالهم قليتو جنفر منستر حرشا زبا عن سبا نحمامات دركن زتصورن بركت مهرتي زهبن مرض زرئين حرصت عديلهم هلاو بمحبار دما حرصت ربحو تجنزيبهم قدامنت هيبهم كسرحلو اتحساسيبو كيلا سنة أزرقتي أتو يوناس أبراهام أب موداتا حرصت مس تريوتات حدث بالعات كاب مزرع كساب محفاس مهرتي كاب حرش أم كي تفليو ككتاتلو تصابات تريوتات وحمامات بالعات مس زخصوتوخا أب كبابي أمن زركب أكلات من يسر حرشا بقلتف حبرو تلابيو حدقات تشكركرتن صعبيناتن نموجد أب تتكامن تصرجع زلوا نقحت نمعباي جنا حيال سرحيت بيننا كم زلوا بوليس إيرترا أب سالساي جوباء محبر دحنة ترافيك تصرجع أب زوق روبوت أبصابة حبيرو بمسارة أبصابة أب هاجرنا كاب كلتشان 10 سلسن كسب كلتشان 10 شوعتن أب زلوا حمش عمتات بزجات مو أسات 24 حدقات تشكركرتي شوعت 220 حدن سبات كموتن كلو 3,240 شدشان كبيد شدشان 210 تجعتن دما فوكس أكلاو قدأت وردوهم بزيكازي أبسب زورد قدأت أب نبرتون لعلي 373 مليون نقفع عنوات كم زورده اتتصاب أنتيرو اتوم كندت انقطات ناي زبزح حدقات تشكركرتي ندحنت أب جمزيئتو تتقامنت ترقيا زي تحطحنت ترقيان زي بقنت تشكركرتن كوينو مسستي خامكينا ممرح كتور نهري كمون تشكركريت إنا مرحكا أقلبو خازت أمزز أنفت مثل سال كمون شللتنت أقار أب تتقامنت ترقيا اتوم قولي حمز الرأي مخانم
ጸብጻብ ፖሊስ ኤርትራ ገሊጹ ኣብዘን ዝተጠቕሳ 5 ዓመታት ልዕሊ 554 ሽሕ ክስታት ጥሕሰት ሕጊ ትራፊክ ከም ተመዝገበ ከም ውጽኢቱ ድማ ኣሳተ 118 ሚልዮን ናቕፋ መጻእቲ ከም ሰበየነ ኣብርሂቡ ሓደጋታት ተሽከርከርቲ ከቢድ ማሕበራዊ ቁጠባዊ ጸገማት እዩ ዘስዕብ ዘሎ ዝበለ እቲ ጸብጻብ ብደረጃ ስድራን ሃገርን ቀሊል ዘይ ሓዊ በሰላ ዝገድፍ ዘሎ ስለ ዝኾነ ኩሉ ተጠቃሚ ጽርግያ በሓፈሻ ኣብ ምንቅስቓስ ተሽከርከርቲ ዝነጥፉ ድማ ብፍላይ ጥንቁቓትን ሓላፍነታውን ክኾኑ ጸዊዑ ኣብ ምምላስ ህዝቢ ዝነጥፋ መካይን ብዘካቲ ዓመታዊ ዝካየድ መርመራ ተሽከርከርቲ በቃዕተን ቀጻሊ ዝፍተሸሉ ዘይተኣማመና እንተ ኮይነን ምስ ዝርከባ ድማ ካብ ስራሕ ዝኽላሉን ዝልያሉን ስርዓት ክተኣታቶ ኤሪና ዝተወከሰቶም ወሃብ ትርኢቶ ገሊጾም ብደረጃ ዓለም ዓመታዊ ኣሳት 1.3 ሚልዮን መዓልታዊ ድማ 3287 ህይወት ሰብ ዝቐጽፍ ሓደጋታት ትራፊክ ምስቶም 10 ቀንዲ ጠንቅታት ሞት ኣብ መበልታ ሻዓይ ተርታ ከም ዝስራዕ ኣብ ንብረት ድማ ልዕሊ 500 ሚልዮን ዶላር ክሳራታት ከም ዘስዕብ ጸብጻባት ይጠቕሱ ኣብ ንኡዞባ ሓጋዝ ነበርቲ ምምሕዳራት ከባቢ ቦጉ ፋናን ከተማ ሓጋዝን ኣብ መነባብሮኦም ንዝነብሩ ኣብ መንጎኦም ንዝነብሩ ስድራ ስዋኣት ብዝተፈላለየ ሓገዛት ገይሮምሎም እቲ ዝግበር ሓገዛት ካብ 2009 ከም ጀመረ ዝሓበረ ኣመሓዳሪ ምምሕዳር ከባቢ ቦጉ ኣቶ ነስረዲን ዓልበኺት ሎማ ዓመት ን51 ስድራ ስዋኣት 25 ኩንታል እኽሊ ከም ዘበርከቱ ገሊጹ ብተመሳሳሊ ነበርቲ ምምሕዳር ከባቢ ፋና ን4 ስድራ ስዋኣት ፈፍርቂ ኩንታል እኽሊ ድሕሪ ምብርካት ኣብ ቀጽሪ ኣባይቶም ብስም ስዋኣት 300 ኣግራብ ተኺሎም ተቐማጦ ከተማ ሓጋዝ ድማ ኣባይቲ ጽጉማት ስድራ ቤታት ብወፈራ ክጽገኑ እንከለዉ ስፖርተኛታት ከተማ ድማ ኣብ ካልኣይ ደረጃ ቤት ትምህርቲ ሓጋዝ 230 ኣግራብ ከም ዝተኸሉ ወኪል ኤሪና ሓቢሩ ብኻልእ ወገን ኣብ ዝሓለፈ 6 ኣዋርሕ ን243 ስድራ ስዋኣት 2 ሚልዮን 750 ሽሕ ናቕፋ ደበስ ከም ዝተኸፍለ ቤት ጽሕፈት ሚኒስትሪ ዕዮን ሰብኣዊ ድሕነትን ኣብ ንኡዞባ ሓጋዝ ኣፍሊጡ እዚ ክትከታተልዎ ዝጸናሕኩም ድምፂ ሓፋሽ ኤርትራ እዩ ዜና ወጻኢ ኣሜሪካ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ ኣሜሪካ ናይ ክልተ መዓልታት ናይ ስራሕ ምብጻሕ ንምፍጻም ሎሚ 26 ሰነ ከተማ ዋሽንግተን ንዝኣተወ ንጉስ ዮርዳኖስ ኣብ ቤት ጽሕፈቱ ተቐቢሉ ኣብ ጉዳይ ዞባ ማእከላይ ምብራቕ ብሓፈሻ ጉዳይ ኒክሎሳዊ መደባት ኢራን ምስሓብ ኣሜሪካ ካብቲ ስምምዕን ኣመልኪቱ ከም ዝተዘራረበ ተቃሊሑ ፕሬዚደንት ትራምፕ ድሕሪ ትርከብ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ኣሜሪካ ካብ ኒክሎሳዊ ስምምዕ ኢራን ድሕሪ ምውጻእ ኣብ ዞባ ማእከላይ ምብራቕ ዓበይቲ ገስጋሳት ከም ተመዝገበ ሓቢሩ እንተኾነ ግን ፕሬዚደንት ትራምፕ ነቲ ሃገሩ መርሓ ጎደና መጻዘተ ሰላም እስራኤልን ፍልስጤምን ከተውፅእ ምዃና ዝሃቦ መግለጺ ብዝምልከት ሓበሬታ ኣይሃበን ንጉስ ዓብደላ ጉዳይ እስራኤልን ፍልስጤምን ማዕርፎ ከይረኸበ ኣብ ዞባ ማእከላይ ምብራቕ ዘላቒ ሰላም ክሰፍን ከም ዘይክእል ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ዮርዳኖስ ምብጻሕ ምስ ዝፈጸመት ቻንስለር ጀርመን ኣብ ዝገበሮ ዝርክብ ገሊጹ ምንባሩ ይፍለጥ ብኣማይታ ሸሓት ዝቁጸሩ ፍልስጤማውያን ስደተኛታት ዕቁባ እትህብ ዮርዳኖስ ኣብ ፈታሕ ክልተ ሃገራት ዝተመርኮሰ ዘተ ሰላም እስራኤልን ፍልስጤምን ክካየድያ ትጽውዕ ይኹን እምበር ኣሜሪካን ኤምባሲኣ ካብ ከተማ ተልኣቪቭ ናብ ኢየሩሳሌም ምግዓዛ እቲ ብሃገራት ዞባ ማእከላይ ምብራቕ ዝቐርብ ዘሎ ጻውዒት ምምስራት ክልተ ሃገራት ዝጻረር ምዃኑ ዮርዳኖስ ካብ እትርከበን ሃገራት ማእከላይ ምብራቕ ተቃውሞ ከም ዝገጠሞ ይፍለጥ በዚ ድማ ርክብ ፕሬዚደንት ትራምፕን ንጉስ ዓብደላን ኣብ ምንጻር ናይ መጻኢ ፖሊሲ ኣሜሪካ ኣብ ዞባ ማእከላይ ምብራቕ ብሓፈሻ ጉዳይ ሰላም እስራኤልን ፍልስጤምን ድማ ብፍላይ ልዑል ኣገዳስነት ከም ዝህልዎ እዩ ዝግለጽ ዘሎ ኣሜሪካ ናይ ኤምባሲኣ ካብ ከተማ ተልኣቪቭ ናብ ኢየሩሳሌም ድሕሪ ምግዓዛ ርእሰ ምምሕዳር ፍልስጤም ከም ዘይሻራዊት መንጎኛ ከም ዘይቅበላ ምሕባሩ ኣይርስዕን እስራኤል ንህግራዊ መዕርፎ ነፈርቲ ከተማ ደማስቆ ዕላማ ዝገበረ መጥቃዕቲ ሚሳይል ከም ዘካየደት መንግስቲ ሶርያ ከሲሱ ይኹን እምበር በቲ ናብ ሎሚ 26 ሰነ ዘጉሐ ለይቲ ዝተተኮሰ ክልተ ሚሳይላት ኣብ ልዕሊ መዕርፎ ነፈርትን መሳላጥያን ዝወረደ ጉድኣት ከም ዘየለ መግለጺ መንግስቲ ሶርያ ኣፍሊጡ እስራኤል ነት መጥቃዕቲ ኣብቲ ከባቢ ንዝርከብ ነቁጣ ኣጽዋር ምንቅስቓስ ህዝቡላህ
ዕላማ ዝገበረ መንባሩ ገሊጻላ ይኹን በር እቲ መጥቃዕቲ መቐጸልታ ናይቲ ኣብ ልዕሊ ዕላማታት መንግስቲ ሶርያ ከተካይዶ ጸንሐት ምዃንዮም ሰመዝ ሶርያ ዝወቕሱ ዘለዉ መንግስቲ ሶርያ እስራኤል እተካይዶ ዘላ ደብዳበ በቲ ሓደ ንዕጡቃት እትገብሮ ዘላ ወተሃደራዊ ደገፍ ድማ በቲ ካልእ ንኹነታት ሃገሩ መሊሱ ዘጋድድ ከም ዘሎ ክኸስስ ምጽንሑ ይግለጽ ኢራን ካብቲ ኣብ 2015 ዝተበጽሐ ኣህጉራዊ ኒውክለሳዊ ስምምዕ ከም እትወጽእ ሩስያ ንኸይትወጽእ የቕሬታ ሩስያ ተማሕጺና ሩስያ ነዚ ምሕጽንታዚ ተቕርብ ዘላ ኢራን ዝምልከተን ሃገራት ነቲ ስምምዕ ንምውሓስ ብዕቱብ ከም ዘይሰርሐየን ኣብ ዝቐረባ ሳምንታት ብወግዒ ከም እትወጽእ ድሕሪ ምጥቃሳ እዩ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ሩስያ ሰርጌይ ላቭሮቭ መፍራስ ስምምዕ ብፍላይ ንጸጥታ ዞባ ማእከላይ ምብራቕ ኣብ ሓደጋ ዘእቱ ምዃኑ ጠቒሱ ኢራን ካብቲ ስምምዕ ዝኸተማ ካልኦት ሃገራት ከተኽብሮ ጸዊዑሎ ሚኒስትር ላቭሮቭ يقريتا منستر لافروف تمالي 25 سنة مس إيران أو مزنو محمد جافاد ظريف عب زكايدون أي تليفون الركب هجرونة تسمع نموحاس كم تسرح أفليتو منسترات قديات واتساي سيرجي لافروفن محمد جافاد ظريفن عب مم عبال كلتاو قطباون دبلوماسيون قديات كم تزرربون تفليتو بموصى أمريكا كم تسمع استقطعت إيران أدلاي مزخون نساون كم تسحبها كتقلت صنيحة ريبابليك كونغو برازافيل عبال ودب أفريقيا لأخت الندادي مالت أوبيك كوينا اتودب أبز سالسزي أب كتما فينا أوستريا أبز كايرو عليو نزا أفريقيا يتهاجر مبل 15 عبالو كتكون فقد هيبواز الله أبز أوانزي كاب جماجم بازين تراي علتاوي بجمجم 25 شح برميل ندادي نسدد تقرب زلا كونغو برازافيل أب مبرعوي جزءتا كم زلو زجلت عقر تجاتات ندادي كتوصو انت جميرة أب زبا ماكلاين دباون أفريقيا نأنغولا تقتلا كلايت زعبيت لأخيت ندادي كتكون تثبيت جبر من قصة هاجر معلتاوي 350 شح برميل ندادي كل أخ وطينو كم زلو يزحبر أب شحنش عتميتن سوسان أب إراق زت مسرتن بوحدو 400 فريات ندادي عالم زشفن أوبيك بدرجة عالم أب زرق واقاتات ندادي عبس الوا كم زلو يزنقرلو زدما 15 أبالات زلو ودب كلتا كاب أبالاتو أب دوبو أمريكا شدش أب إيسيا شوعت دما أب أفريقيا يركبا زخبركم سمعتنا زينا قد مزامو أرقصاتو دقيمة كسمعكم لعلواي لوخ إرترا أديس أبابا أتيو أب زوبا عن سبا أساس 6 هكتار يحرس الله حدقات تشكركرتن صعبيناتن نموغاد جنا حيال سراح يصبينا كم زلو تحبيرو أب نوز زوبا حجاز الناس دراسوات حجاز تجيرو بريزيدنت ترامبن نغوس يردانوسن أب قداي زوبا ماكلاي مبراغ زتوكورزتا أكايدوم إسرائيل أب لعلي كتما دمسكو متكعت ميسايل أكايدا إيران كاب نيكلاس سممع كيتوص روسيا تمحصينا ريبابليك كونغو أبال ودب أفريتن لأختن نداد خوينا زينا أبزي فتصم مزترفو مرباتنا نحرقكم